السلام علیکم میݙے دوستو، بھراوو، سنگتیو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ میݙی طبیعت تھوڑی جئی اڄ خراب ہے، تو ایں اکھ کول ݙسدا تھوڑا گھٹ پیا ہے تے میں ستا پیاں۔ میں تہاکوں ݙکھیندا پیاں جناں دا بنگلہ۔ کافی ٹائم the پراݨی یادگار جاہ ہے، ٻہوں پراݨی ہے۔ تساں سارے دوست احباب رہو، جیکے توڑ تک ویڈیو ݙکھائے۔ میݙا خیال ایویں ہے جو میݙا بی پی ہائی ہے، جو میݙے سر اچ شدید درد ہے۔ شاید بی پی لو یا ہائی ہے، سمجھ نہیں آندی پئی۔ جو میں اٹھی تاں سڳدا نہ پیا، ٹھیک ہے۔ تے سارے تساں دوست احباب نال ہی وے، میݙے حق اچ دعا کریسو۔ میں تہاکوں جاہ ݙکھانا، بھوت بنگلہ سݙیندا جیڑھا۔ تاں تساں سارے دوست احباب رہو، میں تہاکوں بھوت بنگلہ ݙکھانا۔ ٻہوں پراݨی انگریزاں دے دور دی جاہ ہے، ٹھیک ہے۔ سارے نال رہو۔ دے اتے میں آکھیا سارے دوستاں کوں ݙکھاواں۔ اساں جیویں چاکی چاہندے ہیں دوست دو، تے میں آکھیا ویڈیو بݨاواں تے ݙکھاواں۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو تے میں وی خیر خیریت نال۔ تہاکوں اڄ ہک پراݨی انگریزاں دی جاہ ݙکھاوݨ لڳے۔ ویندے پئے اتے آؤ تہاکوں جاہ ݙکھاؤں انگریزاں دی۔ اے ݙیہدے پئے، اے کھڑی انگریزاں والی جاہ۔ جاہ تاں ہالے صحیح میں کوئی پتہ کونی، کوئی بنگلہ سݙیندا ہے۔ تے اے کوئی ریسٹورنٹ ہے کہ ریسٹ ہاؤس ہے، پتہ نہیں کیش ہے۔ اے ݙیکھو، اے میں ونڄ کے تہاکوں اڳاں پوری ݙکھانا ویڈیو، ٹھیک ہے۔ اچھا، اے چیک کرو، اے اساں آئے ودے ہیں، اے اساں ہݨ چاچے کول پچھا ہی کتھاں چاچا ودا ہے۔ اوں آکھیا جی اے کنال ریسٹ ہاؤس ہے۔ اے انہاں دا پہلے دور دا کچن وغیرہ ہے۔ اے ݙیکھو، اے کچن ہے۔ تے اے نلکا لڳا ہویا، اے انہوں ٻئی عمارت ہے، ٹھیک ہے۔ ہاں، اے تہاکوں اساں ݙکھاؤں تاں اے شہد دی ماکھی ٻیٹھی ہے، ݙسدی پئی ہوسی تہاکوں۔ ماشاءاللہ، کافی سارا چھتا بݨا ہوئے۔ تے او ہک اتھاں رہندے ہن، او کنال ریسٹ ہاؤس ہے، اے انہاں دی کچن ہے۔ ݙیکھو توں کچن دی چمنی انہاں دی۔ سارے دور تے ݙو سلیں دی بݨیندے ہن۔ اے پہلے دور دے انگریزاں دی بݨی ہوئی ہے۔ تے کیسی ہے، ݙیکھو۔ اے او عمارت ہے، بلڈنگ ہے، ٹھیک ہے۔ اے جیڑھی بڑی کافی پراݨی ہے۔ اے ݙیہدے پئے، اے انگریزاں دے دور دی بݨی ہوئی، تاں ہی حالے تے تڳدی پئی ہے۔ اگر پاکستانی کہیں بݨی ہوندی تاں بس اللہ ہی حافظ ہے۔ اے انوں پوڑیاں ہن، اساں چاچے کول پچھدے ہیں پوڑیاں دا۔ اے پوڑیاں تے چڑھ کے ݙیکھݨ، تہاکوں ݙکھیندے ہیں چھت دا منظر کے ہے۔ اے ݙیہدے پئے خوبصورت پودے لڳے ہن، پھل لڳے ہن۔ اے راہ ہی ویندا پئے انہیں کنال ریسٹ ہاؤس دا۔ تے اے چیک کرو، اے ݙیکھو، اساں اے ݙیکھو لتھے ویندے ہیں تلے۔ تے انوں ہک ٻیا مکان کھڑا ہے۔ اے امب ٻور چائی کھڑا ہے۔ اے ماشاءاللہ امب تیار ہے۔ تے اساں آکھیا جل کے ٻاہر دا ہی ہک پراݨی جاہ دا ہی ولاگ تھی ونڄے، کیوں جو سارا اڳے ولاگ ٻاہر دا ہی کونا۔ اے ݙیہدے پئے ٻاہر پرلیاں عمارتاں، اے ساری اتھوں دے جیڑھے ملازم ہن او رہندے ہن، ٹھیک ہے۔ اے ݙیہدے پئے او ساری صورتحال انگریزاں دے دور دی کھڑی، پتہ نہیں کتنا عرصہ گزر ڳیا۔ اے مکان سنڄ کھڑن۔ تے ݙینبھو آ ڳیا، میں ݙٹھا نہیں۔ تے اے شتوت ہے لمبا سارا۔ آہا، اے ݙیکھو، پھل چایا مزے تن۔ تے اے او اے انگریزاں دے دور دا ہے، اے گیراج بݨا ہوئے، اے ساری ایکٹیویٹی ہے۔ اے ݙیہدے پئے وے، اے پہلے دور دے انہاں حوضیاں بݨائیاں ہوئیاں۔ ماشاءاللہ حالیں تئیں تکدیاں پئین۔ تے اے پہلے دور دی بھراں ہے۔ ایندے پر کتنا ہی بھراں۔ اے ٻوٹیاں بڑیاں سوہݨیاں سوہݨیاں ٻوٹیاں، گلاب لڳے ہن ماشاءاللہ، ݙیکھو گلاب کھلدے پئن۔ اے سارے اتے اے ہر پاسوں ݙیہدے ونڄو تے اے یکے پودے لڳے ہوئے لائن وچ۔ ماشاءاللہ کیا ہی بات ہے پوداں دی، خوبصورت ہے۔ اے ݙیہدے پئے ہو، انوں یکے پھل ٻوٹیاں لڳیاں۔ اے ٻوٹی دا پھل پتہ نہیں کیڑھا ہے، لیکن پھل ماشاءاللہ سوہݨی ہے، ݙیکھو۔ تے اے یکا گلاب ہے، ماشاءاللہ کیا بات ہے۔ اے سارے ٻوٹے لڳے ہوئے۔ اے ݙیہدے پئے وے شتوت، اڳے میں تہاکوں ݙکھائن تے چھوہر کھاندے ودن شتوت، اساں وی شتوت کھاوندے پئے۔ ٹھیک ہے، بڑے مزے دے شتوت ہن۔ اڳے ہک ادھا چکھا سے تے بڑا وی آئی پی ہے، ٹھیک ہے۔ تاں اے آسمان دا اتھاں ویو چیک کرو، اوئے ہوئے۔ اے او انگریزاں دی بلڈنگ۔ اے بڑی پراݨی عمارت ہے، جیڑھی ݙیہدے پئے ہݨ ایندے اتے تھوڑی ترٹی ہوئی ہے۔ اے پاݨی والی ٹینکی ݙیہدے پئے، موٹر تلوں لڳی۔ ماشاءاللہ کیا بات ہے، انگریز جیڑھے کم کر ڳئے نا، اعلیٰ قسم دے کر ڳئے۔ ساݙے پاکستانی کول او جے نہیں تھئے، او برانڈ ہن۔ ایندے پہ کتنی ہی اچا تھلا انہاں ٻدھا ہے، ٻوٹاں دی انہاں جیڑھی سیٹنگ نال کیتی ہے، کیا ہی بات ہے۔ اے ٻیال توں چکاں والے پاسے واقع ہے۔ اچھا، ایݙے تے پوڑیاں، چھت تے ولا، چھت اتے ولا ٻئیاں پوڑیاں مزید۔ اے ݙیکھو کیا بات ہے، بڑا سوہݨا نقشہ بݨا ڳئے اوں ٹائم تے۔ ساݙے تے اڄ کل انجینئر ہی اے جن سوچیندے ٻیٹھے ہوندے۔